سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو ناشونالي بيتساب كمي تخانو كل سلام እግዚአብሔር ይመስገን በወገኔ ሰላምዬ ንስኻትኩም እውን በብዘለኹምዎ ሰላምኩም ብዝሕ ተረፍ ይበለለይ ክብራት ኣሕዋተይ እንኳዕ ድማ ናብ ቻናለይ ብሰላም መጻኹም ናይ ሎማዓንቲ ቪድዮ ዝኸውን ከዓኒ ከምቲ ልሙድ ዕለታዊ ሸርፊ ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ ክንደይ እንሆ ንዝብል ክንርኤና ከምኡ እውን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንክና ኢሉ እውን ብልዕል መጠን ዘሽርፋ ናይ ግሊ ባንክታት ዝርዝር ሀገራት ከምን አሜሪካ ዶላር፣ ዩሮ፣ ስዊስ ፍራንክ፣ አውስትራሊያ ዶላር፣ ካናዳ ዶላር፣ ፓውንድ ስተርሊንግ፣ ኩዌት፣ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም፣ ስዑድ ዓረብ ሪያል፣ ኦማን፣ ጆርዳን፣ ባህሬን፣ እስራኤል ሽቅል ወዘተ ዝበሉና ከርኢ ሰናይ ጻንሒት ሰናይ ምክትታል ንቻናለይ ሓድሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ነባራት ዝኾንኩም ከዓ ላይክ ሸር ብምግባር ንኽተበረታትዑኒ ብትሕትና ይላቦ ላይክ ሸር ንትገብሩለይ ካብ ልቢ እናመስገንኩ እየ። በመጀመሪያ እንሪኦ ናይ አሜሪካ ሎማዓንቲ ያው ታሕሳስ 26 ወይ ከዓ ጃንዋሪ 4 ዝኸውን ዘሎ በመጀመሪያ እንሪኦ ናይ አሜሪካ ዶላር ይኸውን። ናይ አሜሪካ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 151 ቅርሽን 62 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዶላር 15162 ቅርሽን ይመጽእ ኣሎ። ዶላር ብናይ ወጋገን ባንኪ 152 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዶላር 15296 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 186 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዶላር 18625 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና እንሪኦ ዩሮ ይኸውን። ዩሮ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 176 ቅርሽን ነጥቢ 51 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዩሮ 17651 ቅርሽን ይመጽእ ኣሎ። ዩሮ ብናይ ወጋገን ባንኪ 180 ቅርሽን ነጥቢ 33 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዩሮ 18033 ቅርሽን ይመጽእ ኣሎ። ዩሮ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 218 ቅርሽን ነጥቢ 31 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዩሮ 21831 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዊዘርላንድ ፍራንክ ይኸውን። ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 184 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 18496 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ስዊስ ፍራንክ ብናይ ወጋገን ባንኪ 192 ቅርሽን ነጥቢ 60 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 19260 ይመጽእ ኣሎ ማለት እዩ። ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 235 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዊስ ፍራንክ 23510 ይመጽእ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ ካናዳ ዶላር ይኸውን። ናይ ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 111 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 11196 ቅርሽን ይመጽእ ኣሎ። ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 135 ቅርሽን ነጥቢ 61 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 13561 ቅርሽን ይመጽእ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ አውስትራሊያ ዶላር ይኸውን። ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 101 ቅርሽን ነጥቢ 92 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 10192 ቅርሽን ይመጽእ ኣሎ ማለት እዩ። ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 124 ቅርሽን ነጥቢ 63 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 12463 ቅርሽን ይመጽእ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ ቻይና ዩሃን ይኸውን። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2106 ቅርሽን ይመጽእ ኣሎ። ናይ ቻይና ዩሃን ብናይ እናት ባንኪ 21 ቅርሽን ነጥቢ
82 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان كلتا شحن 182 قرشن يمزقلو مالتيو ناي تشاينا يوان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 26 قرشن نتلي 6 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان كلتا شحن 660 يمزقلو مالتيو قصيرنا نريو ناي انجليز باوند سترلينج يكون ناي انجليز باوند سترلينج بناي إثيوبيا نقد بانكي 298 قرشن نتلي 9 سنتيمن كشرف كلو 100 باوند 19,809 يمزقلو باوند بناي وقاقن بانكي 306 قرشن نتلي 51 سنتيمن كشرف كلو 100 باوند 26,651 يمزقلو باوند سيرلينج بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 325 سنتيمن كشرف كلو 100 باوند سيرلينج 25,007 يمزقلو اسكاب هزي كنريو زنحنا ناي أوروبا هاجراتي مسل نيرو قصيرنا نريو خعني ناي عرب هاجراتي كخون قدمنا ناي عرب هاجر مسقارنا لايك شير مقباركم أرقاقزو مالتيو كاب ناي عرب هاجر أقدمنا نريو اتابع علمنا أو قدامي درجة تسريعة التركب بخبار التشرف ناي كويت دينار يكخون ناي كويت دينار بناي إثيوبيا نقد بانكي 480 قرشن نادوي 62 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 482 قرشن يمزقلو مالتيو ناي كويت دينار بناي أوروميا بانكي 493 قرشن نادوي 91 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 391 قرشن يمزقلو مالتيو ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 605 قرشن نادوي 86 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 6,586 قرشن يمزقلو مالتيو دقع بيت وي معري قصيرنا نريو ناي سعودي عرب ريالي كخون ناي سعودي عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 4 قرشن نادوي 41 سنتيمن كشرف كلو شحناي سعودي عرب ريال 4,041 قرشن يمزقلو ناي سعودي عرب ريال بناي أواش بانك 43 قرشن نادوي 46 سنتيمن كشرف كلو شحناي سعودي عرب ريال 43 قرشن يمزقلو ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 49 قرشن نادوي 64 سنتيمن كشرف كلو شحناي سعودي عرب ريال 49 قرشن يمزقلو مالتيو دقع بيت وي معري قصيرنا نريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانك 41 قرشن نادوي 29 سنتيمن كشرف كلو شحنا يونايتد عرب امريت درهم 41 قرشن يمزقلو يونايتد عرب امريت درهم بناي أواش بانكي 43 قرشن نادوي 14 سنتيمن كشرف كلو شحنا يونايتد عرب امريت درهم 43 قرشن يمزقلو ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 5 قرشن نادوي 71 سنتيمن كشرف كلو شحنا يونايتد عرب امريت درهم 5,071 قرشن يمزقلو مالتيو قصيرنا نريو ناي أومان ريالي كخون ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 484 قرشن نادوي 22 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 48,422 قرشن يمزقلو مالتيو قصيرنا نريو ناي جوردان دينار يكخون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 362 قرشن نادوي 75 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 26,375 قرشن يمزقلو مالتيو دقع بيت وي قصيرنا نريو ناي بحرين دينار يكخون
ናይ ባህሬን ዲናር بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 493 قرشن نتبي 51 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 49351 قرشن يمثلو قصيلنا نريو ناي اسرائيل شقل يخون ناي اسرائيل شقل بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 58 قرشن نتبي 39 سنتيمن كشرف كلو شحناي إسرائيل شقل 58,39 قرشن يمثلو نايلو معنتي علتهاوي شرفي تحساس 26 كم زي مثل نيروس كعبيري في الزامن استغاثاتلكمني كابلبي أنها مسكوكوية شير لايك سبسكرايب مقبار رومو كي ترسعو حساب ريتهم أول كومنت صحافلنا ياو بفلاي أو سعود عرب تركو حواتي مالتم مزحتهم تحتاتلتي أو سعد سلازلهم يه كوم الزلزال هنا نسخاسكم كومنت حواريتاتو هاو كندزي بخندزي حاولنا أو سيبوتان نابلكم حواريتاتو هاو مالتيو إنا دق عبيت وي معري تعميز فتوكم زخركم سسنايو باي باي.